شاہباز شاہباز مچر شاہباز آج دے ساڈے میمان زدہ باد آج دے ساڈے خان زدہ باد ہی اللہ اللہ میری دعوان اے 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 میرا پوتر اللہ اے مچنے آوے کیا بات ہے چودری سجاد حیدری صاحب زدہ باد پیر سامر صاحب شاہ صاحب زدہ باد ڈاکٹر عالم شیر صاحب زدہ باد اللہ تعالی جناب تشیر کی رات کرے بھائی علی رضا اے دے سٹیج جائے کرو بھائی مہان موجود ہے زندہ باد مے مالک <سؤال> صاحباں زندہ باد کیا بات ہے ملک محمد احسان واجد صاحب زندہ باد جناب ہمت خوش آمدید سب رشميلا جی ایں نو بار بار دکھان مضور اگے ساتھ ہے اور میں گیا نا اوتھے میں کوئی نہیں گیا اوتھے گیا میں اوتھے بار بار حسینا بھئیوں صاحب کے ہر ठीकु مروج آگیا صاحب ہے جی آپ سے موجود ہے سید آمد بھٹی پرسین شور کوٹ بھلا چھینگ جوڑ بنابا بے کھیڑ مقدر نہیں چالا بات کرتا ہے زندہ بات ہے سون سے سمجھے بھائی میں مانا اندھے بے چار خان چال شابہ शाबान शाबाद शाबा ख़ान शाबाद अगरि सवाल आहे तव्हां शाम शाबा ख़ान शाह शामी शाहबासी हा भई मेरा मालिक सवान कमेटी लखां करोड़ मुबारकबाद शाबाशाल شابا شابا کار شابا چوز کی शाम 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 लॻदा <muchika> <muchika>

بھائی اعلان سوڑ لیو اسے بھون بھون کر اے مہمان بھی آگر سا دے زندہ باد ہوئے جیسا دے مہمان زندہ باد تھوڑا تھوڑا بینہ دنے یار میں اتنا سفر کر کے آیا تھوڑا بس بس ٹھیک ہے زندہ باد ہوئے جیسا دے مہمان زندہ باد जिन अपने कसौसी वक्त की जेल का जाने बड़ी वीरों के शामिल होने अल्लाह ताला जरा पीछे की राह करे मुकामा सुबह लोग कोई शाम नहीं फाड़े से लगी है रो कार पसीब लक्ष्य सराव جی کیا بات ہے چوہدری افتخار گوجر صاحب زندہ باد بھائی یوسف صاحب اللہ تعالی جناب کی خدمت اعزاز کرے کیا بات ہے چوہدری امتیاز حسین گوجر صاحب زندہ باد جنہوں نے مت خوش آمدید ساتھ بسم اللہ جی ہیں نو جیڑا اپنے قصور سے وقت کی ٹائم کٹیا تے بنی دینوں کے سامنے زندہ باد جی کیا بات ہے مار ظفر صاحب زندہ باد جنہوں نے مت خوش آمدید ساتھ بسم اللہ جی ہیں نو سر تصیح رکھو جناب آ